السلام علیکم پیاری سنگت، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ امید کرینداں سب ٹھیک ٹھاک ہوسو۔ گزارش ہے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن دا بٹن وی ضرور پریس کریسو تاکہ آوݨ والی اساݙی ہر ویڈیو تہاکوں ملے۔ اساݙے اڄ دے مہاندرے دوست، پیارے سڄݨ، ٻانہہ ٻیلی، اساݙے علاقے دی شان، اساں انہاں نال تہاݙی ملاقات کرویسوں۔ سائیں امجد آصف صاحب، انہیں دی شاعری، عظیم شاعر ہن اساݙے علاقے دے۔ انہیں کوں ہک خاص جیڑھا نا شاعری وراثت وچ ملی ہوئی ہے۔ انہیں دے والد محترم سائیں امین آصف صاحب اساݙے علاقہ بکھروا دے ہک عظیم شاعر ہن، جیڑھے مزاح وی لکھدن، ݙوہڑے وی لکھدن، غزل وی لکھدن، ٻہوں اچھے لکھاری ہن۔ تے باقی انہیں نال گفتگو کریسوں، انہاں نال انشاءاللہ سلام دعا وی کریندے ہیں، اپݨا تعارف وی خود کرویسن مزید۔ السلام علیکم آصف بھائی۔ وعلیکم السلام سر۔ الحمدللہ بھائی، تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اپݨی پوری پوری انٹرویو، اپݨا جو ہے نا، او انٹروڈکشن کرویسو سارے سڄݨیں کوں، اپݨا ناں، اپݨا علاقہ، اپݨے وسیب، سارا کجھ جیڑھا ہے نا، او ݙساؤ۔ میرا نام امجد امین ہے۔ ماشاءاللہ۔ چوٹی زہری، ضلع ڈیرہ غازی خان، بکھروا موضع۔ ماشاءاللہ۔ شاعری دا تھوڑا جیہا شوق ہے۔ ماشاءاللہ۔ باقاعدہ شاعری میں 2016 میں شروع کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور شاعری دا استاد محترم والد محترم امین آصف۔ ماشاءاللہ۔ اور بعض اوقات میں تھوڑا یاسین صابر وی کرا۔ یاسین صابر صاحب ساݙے علاقے دے اچھے شاعر، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ دوست ہیں، بہت شاندار شاعر ہے۔ بالکل۔ بڑا کمال دا لکھدے یاسین صاحب۔ یس، بالکل، بالکل۔ اچھا، ݙوہڑے لکھدے وے؟ جی، ݙوہڑا، غزل، نظم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زیادہ تر ݙوہڑا ہوندا اڄ کل۔ اچھا، ماشاءاللہ۔ تہاݙا کوئی ݙوہڑا وغیرہ کوئی پروڈکشن وی تھیا، مطلب کہیں گلوکار ڳایا وی ہے، کوئی غزل یا؟ جی، سنگر اپݨا منیر ضیاء انجم۔ ضیاء انجم صاحب، ساݙے علاقے دے اچھے اپݨا سنگر ہن ضیاء انجم صاحب۔ تہاݙی ملاقات انشاءاللہ انہیں نال وی کرویسوں، او وی اساکوں انشاءاللہ کجھ نہ کجھ سݨویسن۔ ایں ویڈیو نال انشاءاللہ نیکسٹ انہیں کوں ٹائم ݙیسوں تے ضرور تہاݙی ملاقات کرویسوں۔ سݨدے ہیں انہیں دی شاعری، سائیں امجد صاحب کنے۔ اپݨے لکھی ہوئی غزلاں یا ݙوہڑے جیڑھا کجھ وی تساں مطلب ہے اساݙے بڑی محبت ہے، تساں ٹائم کڈھ ہوئے اپݨا۔ اللہ تہاکوں خوش رکھے۔ سلامت رکھے۔ بس ݙو چار بند سݨائے، انشاءاللہ امید ہے دوستاں کوں پسند آوسن۔ جی سر۔ ݙوہڑا جو میں گھر سنگرائے، ٻیلی توں آوسیں، تھاں ݙیکھ سفیل تے ڳئے لاتھن۔ واہ واہ، بہت۔ میں گھر سنگرائے، ٻیلی توں آوسیں، تھاں ݙیکھ سفیل تے ڳئے لاتھن۔ تیݙی خواہش مطابق لاج سبھے آ ݙیکھیں پورے تھئے لاتھن۔ واہ واہ۔ اور تیݙے وصل دی چاہ دے سینے وچ ہک ٻئے توں خواب ودھائے لاتھن۔ ہک امجد عید تے توں آ ونڄ، میݙے جھاریاں جھمکے آئے لاتھن۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ تیکوں ٻئے مل ڳن، ساکوں توں بھل ڳئیں، میں تیݙی آس تے جیندا پیاں۔ واہ واہ، بہت خوب۔ میݙی حال پچھا شالا جند ماݨے، جئیں ویلے جتلا مونجھا تھیاں۔ واہ۔ اور تیکوں جوبن ہݨ تک جیت ملی، ہر واری بس میں ہردا ڳیاں۔ ہائے ہائے۔ کتھ امجد دوری ساہندی ہئی، میݙی چھوٹی دل میݙا نکڑا ہاں۔ بہت خوب۔ ہݨ ملدیں راہ بدلیندیں چا، واہ پیت تیݙی، واہ پیار تیݙے۔ واہ، بہت۔ تیݙے کوڑ وی سچ سمجھیندے ہن، اساں ایں کیتے اعتبار تیݙے۔ واہ واہ۔ تیکوں سدھ نی مونجھاں کیا ہوندین، سکھ پھردن چار چودھار تیݙے۔ واہ واہ۔ ہک امجد کیا تیکوں یاد آوسی، پر ہن پئے ݙاہ ݙاہ یار تیݙے۔ کیا بات ہے، بہت خوب سئیں، بہت خوب۔ نہ آوݨ ہے نہ رابطے ہن، اے پیت نہ تھئی، اے پیار نہ تھیا۔ ہر ڳالھ تے آہدیں قسماں چا، تیکوں شک رہندے اعتبار نہ تھیا۔ واہ واہ واہ۔ جے تھیندیں ہک دا تھی کھڑ ونڄ، اے پیار اے وݨج وپار نہ تھیا۔ بے شک۔ ہوندے یار تاں امجد نال ہوندے، جیڑھا انج وسدے ساݙا یار نہ تھیا۔ بہت خوب۔ چھوٹی جئی نظم، آزاد نظم۔ جی سئیں۔ ہاسے چھوٹے، ماء کتلا پیار کریندی ہے، ماء ڈھیر محبتیں والی ہے، ماء پتر دے پچھوں ڳالھی ہے۔ واہ۔ کل روٹی کھمدیں چلھے تے، ہیں ڳالھ تے ہے ور جھیڑا تھیا، اڄ میݙا مکھݨ تھوڑا ہے، میں آکھیم روٹی نہیں کھاندا، میں تھوڑی دیر وی نہیں ٻہندا۔ بہت خوب، بہت۔ پا بستہ کچھ ٹر پوندے، ماء چڑھی تھوٻی چھوڑ کرائیں بھڄ پوندی پتر دے پچھوں ہے، پر پتر سکول نکل ویندے، تھیندا ماء دا مونجھا دل ویندے۔ واہ۔ کوئی ٻال سکول جو ویندا ہے، ماء اوکوں آپ سݙیندی ہے، او سب ڳالھیں سݨویندی ہے۔ واہ واہ۔ میݙا پتر اڄ گھروں رس تے ڳئے، اوکوں اے ڳالھیں سݨوا ݙیویں، ہک روٹی وچ ہے ساڳ ذرا، میݙے بکھے ٻال کوں چا ݙیویں۔ بہت۔ ہک روٹی وچ ہے ساڳ ذرا، میݙے بکھے ٻال کوں چا ݙیویں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ غزل لکھو شعر۔ جی سر۔ جھیڑے لیسی وت وی یار ہے۔ آہا۔ روز رویسی وت وی یار۔ وت وی یار ہے۔ کیا بات۔ کھل کھل ویندے یار سݙیندوں، ڈھیر ستیسی مت وی یار ہے۔ بہت۔ آکھݨ تئیں کوئی رول نی تھیندا، رول سݙیسی وت وی یار ہے۔ ساݙیاں مندریاں ساݙے فوٹو، رول چھڑیسی وت وی یار ہے۔ دل کوں امجد چنڳا لڳدے، درد ودھیسی وت وی یار ہے۔ واہ واہ، واہ واہ، بہت خوب، بہت خوب۔ بڑی بڑی مہربانی ہے سئیں، اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ اپݨے قیمتی وقت وچوں اساکوں ٹائم ݙتے وے۔ دوستو، اے ہن اساݙے پیارے بھائی امجد آصف صاحب، تے اساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی گزارش ہے۔ بڑی مہربانی، السلام علیکم۔